hard to live down in this world. بين الوبيرين بندلان لاين تاكسي اكاتي جين تي مون هي تکڑا بھائی اپنے سے امن خان تلے بھائی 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 کات نو کچھ نہ کر کات نہیں پی دی نو بڑا نا جی خان تلے یار خون دے چون خون مگا کھنا نہیں کوئی نہیں او کھپا ہے جلنا اتنے تک نہیں کیڈوں جھنڈا رہا کھڑا ہوندا تے شو دا ڈھچے تے پیو نہیں نہیں جھنڈا کیو راں سج نہیں پی آکھنا تے ہر دم اے وڈے رن دی گل تے نہیں جڑا آکھے نا جی اور کینچے چا کے بھاجے نا تن ڈاڑھی رہا جی کیڈوں بن شادی نہیں آکھا کیڈوں کوئی راہ ویندا یار اسیں ترا اپ استاد ناراض نہ کیندا ان کیڑا وان دا جو دے چے اے چا کے کوئی آن دے تے نہیں رمے تو میں تے کراں نہیں ہولی ہو جی آج دے ٹپا نہیں گلا ایو سما واے پھر اتنی سی گئی ان کر رہا ہے نہیں سما ساری ہن جی ہم تے ہفتے دے منڈا ہے ہفتہ ہو گیا بالے دے مرو یار سنی آو گئی او بالے اور کینچے چا کے بھاجے نا کنڈا ڈھی رہا جی ہم تو شالا کھا دا جانے لگی جی ڈھا ہے کھٹا کے تھے اکھڑے کھرے دیکھ لو ڈھندا ہے نہیں نہیں چوگا گھٹا تے تن ملے کی گھٹا گھننا لیلا چنگا ایزی ماں ہوں تو سوئی کھا